السلام علیکم پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کراں کہ خیریت نال ہوسو۔ اساں وی الحمدللہ اللہ دی مہربانی نال ٹھیک ہیں۔ سب کنوں پہلے محمد یعقوب گبول دا سلام۔ اساں ہیں گبول ولاگ ڈی جی خان والے۔ اساں ایں ٹائم سفر کریندے پئے ہیں پل 13 کنے، روجھاݨی دا علاقہ ہک۔ پہلی دفعہ سفر تے ویندے پئے ہیں، انشاءاللہ تہاکوں سفر نال ہی ݙکھیسوں، انشاءاللہ تہاݙے نال ڳالھ مہاڑ کریسوں۔ تے اساݙے کٹھے، اساݙے ایویں سمجھو بھتریجے ہن، تے اظہر خان گبول، او وی اساݙے نال ہن۔ اساں کہ چلو اساݙے کٹھے چلدے پیو۔ اے سارے ویوریں کوں سلام کریندا پئے وے۔ ہاں اظہر خان، اساں گبول ولاگ دا جیڑھا چینل بݨائے، تے تہاکوں کیا لڳدے، کیویں ہے؟ ٻہوں اچھا ہے، مطلب زیادہ فالوور وی کرو اور زیادہ سپورٹ وی کرو۔ انشاءاللہ تہاکوں ٻہوں فنی ویڈیو وی ملسن، ٻہوں زیادہ فائدہ وی تھیسی تہاکوں انشاءاللہ۔ اے چیز تساں ایندے بھائی دے نال رہو انشاءاللہ نکال۔ ہاں، بھائی ہوݨی آہدن پہلے تساں سب کنے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے، یعنی کہ تساں ساݙے چینل دے، یوٹیوب دا جیڑھا چینل ہے ساݙے نال رہݨے، اور اساں تہاکوں ایویں وقفے وقفے نال ولاگ ݙکھیندے رہسوں انشاءاللہ۔ تے اساݙی ویڈیو دے نال رہݨے، اساں تہاݙے نال ہیں انشاءاللہ۔ اڳوں ولا ہک ولاگ مقصد ہے کہ بݨیسوں، تے تہاکوں اے علاقہ ݙکھیسوں۔ امید کافی ہے تہاکوں اے علاقہ دل آہدے پسند ہوسی۔ تے اساں اے علاقہ اے ݙیکھو، اساں پہاڑیں دی ادھ اچ ودے ہیں۔ اے روجھاݨی دا علاقہ آکھیا ویندے۔ تے چمکدار انشاءاللہ تہاکوں اے علاقہ ݙکھا کے، تے اڳوں چلدے ہیں، تہاکوں مزید ولاگ ݙکھیندے ہیں۔ اساں ایں ٹائم سفر کریندے پئے ہیں، روجھاݨی والے علاقے ویندے پئے ہیں، اور ساݙے ایں ویڈیو دے کٹھے رہݨے، اور تہاکوں مختلف جائیں دے ولاگ ݙکھلیسوں۔ تے اوندے بعد جیڑھا نا اساں تہاکوں روجھاݨی والا علاقہ ݙکھلیسوں۔ ساݙے سفر دے کٹھے رہݨے۔ امید کریندوں کہ اساݙی اے ویڈیو تہاکوں چنڳی پسند ہوسی انشاءاللہ۔ تے اڳلی ویڈیو وی اساں انشاءاللہ چنڳی کنے چنڳی بݨیسوں۔ تے ساݙے نال رہݨے۔ اساں اے روجھاݨی دے پہاڑیں دے وچوں گزردے پئے ہیں، اور اے پہلا علاقہ اساں روجھاݨی دا ݙیہدے پئے ہیں۔ اور اساݙے ایں ویڈیو دے مقصد اے کہ اساں دوستاں کوں چنڳی کنے چنڳی ویڈیو ݙکھاؤں، اور ایں ویڈیو کوں ݙیکھݨے تساں اور اپݨا ساݙے نال رہݨے۔ اڳلا ولاگ تہاکوں انشاءاللہ چنڳے کنے چنڳا گھن آسوں اور تہاکوں ولاگ ݙکھیندے ہیں۔ اساں اے روجھاݨی دے علاقے اچ پہنچ ڳئے ہیں۔ تے علاقہ غیر آباد ہوندا کئی زمانے، ہݨ اتنا آبادی تھی ڳئی ہے۔ ہٹو نامراد، یار کتا آ ڳیا کو۔ ہاں، اے علاقہ ݙیکھو، اے ماشاءاللہ اتھوں دی کݨک تیار ہے۔ اڄ مقصد ہے کہ 10/3/2022 دی فصل تیار ہے۔ اے خوبصورت منظر۔ اساں ڈھہہ ڳئے ہیں یار، آند یار۔ بگڑے۔ یار، پیارے ویور، اساں ڈھہہ پئے ہیں، ݙیکھو۔ اساں سفر کریندے کریندے ساݙی اکھ بند ناس تھی ڳئی۔ تے کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ݙیکھو، اساں اے موٹر سائیکل ڈھٹھا پئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے ݙیکھسو۔ اے تہاکوں موٹر سائیکل ݙسدا پیا ہوسی۔ اے ڈھہہ پئے۔ تے اساں ہݨ پئے ہیں تھک۔ اساں پئے ہیں صحیح کردے، ساݙا موٹر سائیکل سدھا کر بھائی یار، موٹر سائیکل سدھا کر۔ تے جے تک توں ویڈیو بݨے نہیں، ماریا ہوئی۔ ہاں بھائی جان، اساں تہاکوں روجھاݨی دا علاقہ ݙکھایا، روجھاݨی دا علاقہ ہے سارا۔ ݙیکھو، رستے تہاکوں انہاں دیاں کݨکاں وغیرہ وی ݙکھائن سے۔ اپݨا امید کریندوں کہ اساݙی اے ویڈیو تہاکوں پسند ہوسی، اچھی لڳسی انشاءاللہ۔ اساں اڄ جیڑھا نا اڳلی ویڈیو ایں کنے چنڳی کنے چنڳی گھن آسوں، اور ایں اختتام دے اتے اساں اجازتاں منگدے ہیں۔ اللہ ٻیلی، اللہ حافظ۔